بخوصند سی عظمی عظمانی یہ پاڑ پلانی نئے خلق دا دوڑ مرانی حرمیو یومر مچرانی عرصی بلائک جنت مانی اند مسلم کفر کفرانی فرانی فکر سگدا گر نوا وکمانی کر کر گنگی تی مجدانی بے قسمے و مدن بجرانی کوڑی واچ صدا لذتانی نیا مجدی بدور سسدانی سدانی گھنٹھ گڑی امید ملتانی قسم بستری فکنے پیڑوانی ضرور منگی کمڑرانی فکر ممدہ پرجدانی جیانی سکول لیٹ ماسٹر ملمانی سوان مارکہ کارتوں قدرتان او پیڑوان زبان بانگانی برسم واغران سی چرانی رانی مڑا مدری نمتو مدلانی اندر تکلاسی مسین خفانی مزین مندل لمنسانی لمبسرے تیرتوں کارکن کالوڑے صحابی ساروانی رکھا کور لینی مدین لڑگوانی بے سک بے بغری اکانی وی بے جڑا سلوان لگوان ویزرنی آزوڑے بڑانی جارش فارس دیکھی تمامی کی آزار دیتے بتی جند جانی تقدیر چھے قدر اور باغانی خوشنی ستاوی جدائی لگرا کھنڈگانی دلا تک سی لڑلانگا گزانی دے مدن بھائی انتظار مڑانی کل میں فلین دوستے سنگا دے مارسا انتظاری نوانی ہمیں ٹک چکا نوی تگوانی نوان لڑنو بگران دے جوڑا دیستو یک دے نمازی تھانی تھانی کوڑا لنگا کفتگا اور کھانی پاڑا درہ کڑ دھوتی لگانی کنہ چڑے سونا سلو کلے لوڑے سرسا پدگان میر حیدت ایمانک جٹانوے خسانی دیرا انگٹھا کگران ممرانی کمرہ برا مجدہ دسدانی بطیٹ مستر کھجی لڑانی ڈومبڑ مینڈر سکون تربانی روسیت فیٹ پسار کوانی سلائر تیتت سار بتا فور پانا میرے سفرانی گفور سند پانا میرے سفرانی کسر توت کامبرانی ومبرانی ڈومبڑ چکا ما پلوانی غار سکورا گلے پولتانی بیگوں کوا اوڑے استمالی شاہ مرتا تھا ملوان آڑی سوریاں آمین گوشہ بجی اگر دیکھ چاہ رہی آمین